میرا دل رووݨا ہاکڑا تھیا ٻیٹھے۔ میرا دل آہدے میں روواں، زور دا روواں۔ کیا روواں؟ اے ݙٹھے تساں کیا بݨیا کھڑے دل۔ دل اتنا سستے تھی ڳئن، تہاکوں کافی اچ ملدن، تہاکوں سراݨا اچ دل ملدے، تہاکوں گاڑی اچ دل ملدے، تہاکوں میسج اچ دل ملدے، ہر جا تے دل ٹکے وٹوں ملدا پئے۔ میں افسوس تھی ڳیا اور اڄ کنے میں دل نہ ݙیساں نہ گھنساں۔ ہݨ ساݙے واسطے قیمتی تھی ڳئن گردے۔ اساں گردے بھی ݙیسوں تے گردے ݙیکھسوں۔ اتنا سستا دل، 300 روپے دا دل ہے۔ سوری، کافی کتنے دی ہے خان صاحب؟ اے ہوسی 500، 600۔ 500 روپے دا تہاکوں دل ملسی کافی سمیت۔ اے زمانہ۔ جی۔ اتنے سستے دل۔ میں بس رووݨا ہاکڑا تھیا ٻیٹھا۔ اتنے سستے دل، ویلیو ودھاؤ۔ جیویں امتیاز سیف اللہ دے دل کوئی نہیں گھن سڳدا، کوئی نہیں جی سڳدا، سوائے میرے چاہݨ آلے دے، سوائے میرے سدھے سادے بھولے لوکیں دے۔ ایویں تہاݙا دل وی کوئی نہ گھن سڳے۔ بس ذرا آئے ٻیٹھے ہاسے، خان صاحب ہوݨیں کنے دعوت ہے، ولا چائے کافی گپ شپ ہے۔ میں کہ چلو تھوڑا جیہاں تہاکوں وی کھلوا ݙیوں تے ٹچ ݙے ݙیوں، جیویں خان صاحب میکوں ٹچ ݙیندا کھڑے۔ بس ذرا شکریہ جی، تہاݙی مہربانی۔ تساں آئے وے صاحب، ٹائم ݙتے وے، تہاݙی مہربانی سر۔ میرا پیارا بھرا ہے، وݙا بھرا ہے۔